افروز، روشن کرنے والا، آفریدی، بے مثل، آدم، گندمی، رنگتدار، آبان، واضح، قابل فہم، آفاق، آسمان کے کنارے، ارشد، ہدایت یافتہ، اسد، شیر، اسلم، محفوظ، اشفاق، مہربان، اسامہ، اچھا سلوک کرنا، اطہر، پاک، اویس، بزرگ، آویز، چاہت، اعجاز، معجزہ، امتیاز، نمایاں، اقبال، ترقی، اقرار، اسحاق، حق پر قائم رہنے والا، اشفاق، شفیق، اختر، ستارہ، نصیب، ادیب، لکھنے والا، احمد، تعریف کرنے والا، اکبر، سب سے بڑا، اکمل، ماہر، اخلاص، محبت، امین، امانت رکھنے والا، انجم، ستارے، امان، پناہ، حفاظت، انضمام، مستقل ہو جانا، جڑ جانا، انس، آواز، سننا، اعظم، بہت بڑا، عظیم، آسن، اچھا، ابشام، خوشبودار درخت، احد، اکیلا، انوار، اجالا، چمک، انور، بہت روشن، اورنگزیب، تخت شاہی کا وارث، ارسلان، تحفہ، اجمل، خوبصورت، احتشام، بزرگی والا، رتبہ والا، امجد، بزرگ، شریف